السلام عليكم اخواني اخواتي، ومرحبا بكم معايا في فيديو جديد اللي غادي نحاول نشوف فيه ولا نحاول نيتيدي فيه لو غودريسمون تريفازي. ولكن قبل ما نبدا نتمنى ديروا ابوني للماشين، نتمنى تدعموا لاشين تاعي وتبارطاجيوه مع صحابكم ولي كوليك تاعكم. دونك غادي نبدا تو دابور ب اون بتيت بريزونطاسيون كونسيرنون لو سيستيم تريفازي. دونك كيف كتعرفوا ان سيستيم تريفازي سي ان سيستيم كومبوزي دو 3 فاز، فاز 1 فاز 2 فاز 3 ou bien sûr le neutre. Donc là, ملي كنهضر على ان سيستيم تريفازي كنولي نهضر على جوج لي تيب دو طونسيون. كاين لي طونسيون سامبل اللي هما اللي تيكونوا بين فاز و نوتر. دونك ملي تكون عندي فاز نوتر لا جو بارل دي طونسيون سامبل. دونك بين لا فاز 1 3، فاز 3 ولا لو نوتر سي في 3، بين لا فاز جوج و نوتر سي في 2، وعاوتاني بين لا فاز 1 et le neutre c'est V1. Donc V1, V2, V3 constituent les tensions simples. Donc les tensions simples. Donc là, qui connaît les tensions simples, qui connaît Tegu, Tegu, il y a la valeur maximum, c'est ce qu'on égale. فيهم 3 ولا لا فالور ايفيكاس كتكون متساويه فيهم 3. دونك تلقى في ماكس في ماكس في ماكس، دونك عندهم نفس لا فالور ماكس. دونك شنو اللي كيختلف من طونسيون لطونسيون سي لو ديفازاج. دونك لا في الاولى تناخذ ان ديفازاج 0، في لا دوزيام كتكون ديفازي على لا بروميير بجوج بي على 3 يعني 60، وفي لا ثوازيام تتكون ديفازي على الثانيه بدو بي على 3 يعني على الاولى كتكون ب 4 بي على 3. دونك كاين ان ديفازاج تاع 60 دوغري. دونك لا الا جيت رسم تلقى V1، دونك لا سي دو بي سور 3، V2 عاوتاني بين هادي وهادي سي دو بي سور 3. Donc c'est V2, 2π sur 3, bin V2, V3. Yani bin V1 ou V3, il range m'aide les deux, il y a 4π et 3, il y a ici. Donc il est juste de dire la somme t'aide les trois tensions. Donc quand on a un kimmel les vecteurs, quand on a la somme t'aide les vecteurs, donc t'as un autre vecteur qui est opposé à l'aide. Donc min quand on dit la somme, t'as le vecteur nul. Donc je vais dire un système triphasé équilibré. Triphasé équilibré. Donc, il s'agit d'un système triphasé équilibré, mais c'est qu'on a la somme des les trois vecteurs égale le vecteur nul. Donc, je vais dire la somme, tout simple, quand on a le mutawazi l'adlahinaï, ou qu'on ressemble le quotre tao. Alors, le quotre opposé le V3, donc je ne peux pas faire la somme, c'est le vecteur nul. Donc, les tensions qui sont composées, et là, c'est les tensions, on parle des tensions entre deux phases. Entre deux phases. Voilà, entre deux phases. Les tensions composées, elles constituent un système triphasé équilibré. Je vais dire la somme qu'elle a égale le vecteur nul. Donc, ici. Donc, une tension qui est composée, qui fait que je vais il y a le farc ou la différence bien juste les tensions simples. Donc, on a U1,2, il y a V1. moins V2. منين جاتنا؟ جاتنا من لو فيت اننا نديرو علاقة شارت، كندخلو في هاد I1,2 كندخلو النوتر، غتولي هي I، هي U لا طونسيون I، واحد N، هي هادي اللي كتبت أنا هن، موان N2 علاقة شارت. دونك واحد نوتر، الفاز واحد ونوتر هي V1، فنوتر و لا طونسيون 2 هي لوبوزي هي موان V2. D'accord, donc on a dit que c'est pas plus, mais c'est le moins. C'est pas le moins, c'est le plus. Donc I2, 1, il y en a qui sont la tension, il y en a qui sont la phase, le neutre. Donc on a dit que c'est la phase. Donc l'opposé, il y a que je donne moins. La même chose, il s'appelle I2, 3. Donc il y a I2N plus UN3. I2N, il y a la tension simple, bien joue neutre. Ou il y en a qui sont la tension simple, 3. La même chose بالنسبة la troisième. Donc, c'est juste une petite présentation concernant les systèmes triphasés. Donc là, radin le redressement triphasé dans ce cas-là, radin le premier montage. Donc le premier montage, radin dit le redressement à base des trois diodes. Donc redressement à base du 3 diodes. Donc triphasé bien sûr. Donc triphasé bien sûr. Donc là, je vais faire la diode 1, là la diode 2, ou la diode 3. Donc les diodes, je vais mettre un cathode commun,
يعني غنخدمو بلو برينسيپ تاع الغوغوفمون تاع لي 3 ديود. دونك اللي حداه لا طونسيون لا بلي بوزيتيف ولا اللي حداه لا طونسيون الكبيره هو اللي غيدوز. وهنايا غندير اون شارج ريزيستيف وهذا النوتر. دونك هنا لا فاز 3 لا فاز 2 لا فاز 1. دونك هنا في هذا لو غودريسمون تري فازي راه كنتبازا بيان سور على لي كونيسونس ولي زاكي اللي خديت في لي زوتر مونتاج تاع لو غودريسمون اللي فاتو. دونك هنايا في 3 دونك لا سي في 2 و ici سي في 1. دونك كيف قلنا في 1 ايغال في 2 ايغال في 3 ايغال نورمالمون في الماكس. يعني لا جو بارل في ماكس ولا في افيكاس واخا هاد ليكريتور نورمالمون سا مارش با يعني ما خصنيش نديرها. دونك غير باش نقول لكم بان في 1 في 2 في 3 اون فالور اي سون ايغو غير لو ديفازاج اللي مختلف. دونك ici c'est la le courant I ou هادي c'est la tension V. voilà. donc là غندير 3 غندير المايل تاعي في هاد البلاصه المايل في هاد البلاصه المايل في هاد البلاصه يعني كل مره غنخدم اون ديود. دونك شنو هما لي زيكواسيون اللي غنلقى الا مشيت في هادي غنلقى في 3 الا مشيت في هاد البلاصه التحت في 3 موان في دي 3 موان في ايغال ا 0. غنخدم ديود ثاني غنلقى في 2 موان في دي 2 موان في ايغال ا 0 و بيان سور في 3 في 1 باردون موان في دي 1 موان في ايغال ا 0. دونك هنا اش كيبان عندي تيبان عندي ان على حساب لا ديود اللي غتكون باسونت ديما لا طونسيون غتساوي اون طونسيون كي سامبل. دونك كتبان ليا من المونتاج. دونك لا بعدا تو دابور غير خصني نرسم المونتاج تاعي. دونك هنا غندير جوست ان بيتي ديسان ولكن من بعد من غنبغي نتراسي لي زالور ناخذ ان ديسان كي بيان في. دونك لا سي لي طونسيون تاعي. دونك هنايا غناخذ بي وهنايا غناخذ دو بي. دونك قلنا بان بين في 3 في 2 في 1 كاين ان ديفازاج تاع دو بي على 3 يعني تيبان لي ان لالتيرنونس مقسمه على 3 1 2 1 2 1 2. دونك هنا غنحاول نبين دو بي على 3 دونك 3 بي على 3 4 بي على 3 غنحاول نبين لي بوين فين عندي لا طونسيون كطلع. دونك لا غناخذ من 0 حتى من 0 حتى البي عندي في 1 داكوغ ومن بي حتى دو بي toujours l'alternance positive. علاش بديتها كوم صا علاش بديت في 1 حيت في 1 هي اللي خدينا لها في هذه الورقه هذه الا شفتوا هنايا خديت ديفازا 0 يعني غطلع من لو بوين 0. دونك في 2 toujours في هذه لاباج في 2 باديه من 2 بي على 3 و في 3 باديه من 4 بي على 3. دونك الناس اللي كيتسائلوا علاش خديت هاد لي بوين دونك هنايا 2 بي على 3 غنمشي غندير. دونك لاحظتوا بان لالتيرنونس فيها 3 دونك دابا الا بديت من 2 بي على 3 خصني نحسب 3 1 2 3 عاد نزل سي جوست ان استيس بور ديسيني. عاوتاني 1 2 3 وندير لالتيرنونس نيجاتيف فوالا 1 2 3. دونك الا بغيت في 3 دونك غنبدا من 4 بي على 3 وغنحسب 3 1 2 3. دونك فهاد لو بوين فين كت دونك في على 3 في 3 عاوتاني ايسي 1 2 باردون 1 2 3 دونك من هنايا غتنزل هادي 1 2 3 دونك غنكمل لو ديسان وهادي غطلع 1 2 3 دونك فوالا. دونك هنايا سي جوست ان كروكي ان بيتي ديسان باش تعرفوا كيفاش كنرسموا او كاو بغيتو نتوما ترسموا ما سينو اليا لي مونتاج كي سون في اللي غتلقاوهم في الانترنيت بحال دابا اكزومبل هذا. دونك لا هذا سي ان مونتاج لي جلي امبريمي من الانترنيت. دونك غتلقاو في 1 دونك هنا سيبوزون هنا بي عاوتاني لالتيرنونس غتنزل حتى ل 2 بي فوالا في 2 غطلع من 2 بي على 3 دونك كيف قلنا ها بي على 3 ها بي 2 بي على 3 دونك هنا ها بي على 3 2 بي على 3 3 بي على 3 ها 4 بي على 3 بي على 3 دونك 4 بي على 3 دونك 4 بي على 3 دونك نشوفو في 2 دونك غطلع من 2 بي على 3 3 بي على 3 4 بي على 3 5 بي على 3 5 بي على 3 فين كتنزل 6 بي على 3 7 بي على 3 فين غتنزل 7 بي على 3 فين غتنزل لا طونسيون في 3 دونك فوالا. دونك كنقسم لالتيرنونس ل 3 دونك غنعاود نفيريفي. دونك هادي بي
دونك بي هي 3 بي على 3، 4 بي على 3، 5 بي على 3، 6 بي على 3. دونك 6 بي على 3 هي 2 بي. فوالا سي كوريكت. دونك هاد لو مونتاج سي ديجا في كاين في الانترنت، دونك ما غاديش يعني ما غاديش تلقاو دي ديفيكولتي فيه. فوالا دونك هنا غنرجع لو مونتاج اللي رسمت انا وغادي نحاول نوريكم. دونك هنايا كل مره، دابا انا عندي 3 لي طونسيون، كل مره غتكون ديود باسونت. وباش نعرف لا ديود لي باسونت نورمالمون مي كنشوف واحد لا كورب واحد جوج لي فونكسيون، كان امتى تنقول هاد لا فونكسيون كبر من هادي، مي كيجي لا كورب تاعها كبر من لي زوتر يعني فوقهم منهم. دونك هنا شنو كيبان ليا؟ كيبان ليا عندي دي بوين بحال دابا الا جيت من هاد 0 بي على 3 شنو كيبان ليا؟ تيبان ليا عندي دي بوين او لا طونسيون في 1 جات من فوق لا كورب في 2 ومن فوق لا كورب في 3. شنو هما هاد لي بوين؟ هما هاد لي انترسيكسيون. دونك الا مشيت انا راه ما رسمتش مزيان، الا مشيت في هاد لي انترسيكسيون كتبان ليا في 1 جات الفوق، عاوتاني مشيت في هاد لي انترسيكسيون كتبان ليا في 2 لا ميم شوز. دونك نرجع لا كورب اللي قلت لكم غنخدم عليها. دونك هنا غتبان تري كليغ، دونك في هادي كتبان تري كليغ. دونك هنا شنو كيبان ليا؟ قلنا بان كاين دي بوين اللي كيبان ليا بان لا طونسيون كاينه اون طونسيون غتجي فوق من لي زوتر طونسيون، هما هاد لي بوين في هاد لي زيكستريميتي. دونك الا نزلت ايسي و ايسي، دونك الا خديت هاد البلاصه كتبان ليا في 1 كبيره، الا خديت هادو كتبان ليا في 2 جات من فوق في 1 وجات من فوق في 3. عاوتاني هنايا كتبان ليا في 3 جات من فوق في 2 و في 1. دونك ديما غتكون عندي اون طونسيون كي باسونت، اون ديود كي باسونت. هاد لي بوين باش نديفينيهم، لا لاحظتوا هنايا غنجي هادي هي بي على 3 ياك. دونك هاد لانترسيكسيون هنايا، هاد لانترسيكسيون لا لاحظت جاتني في النص تاع هاد بي على 3، يعني شحال غتولي النص تاعها هي بي على 6، يعني فحال اللي كنرجع ونعاود نقسم لا فالور تاع لالتيرنونس على 6. دونك بي على 6 جوج بي على 6، 3 بي على 6، 3 بي على 6 هي جوج بي على 6، 3 بي على 6 دونك 4 بي على 6. دونك غنعاود بي على 6 جوج بي على 6، 3 بي على 6، 4 بي على 6، 5 بي على 6، 6 بي على 6 هي بي. دونك فوالا، دونك بحال اللي غنعاود نقسم. دونك هاد لي بوين دانترسيكسيون غنحددهم، هنا قلنا 5 بي على 6، 6 بي على 6، 7 بي على 6، 8 بي على 6. دونك في هادي 9 بي على 6، 10 بي على 6، 11 بي على 6، 12 بي على 6. دونك هاد لانترسيكسيون اخرى 13 بي على 6. دونك ونكمل انسي دو سويت. دونك هنا تيبان ليا لي زانترفال فين غنخدم. دونك هاد لي زانترفال هما اللي غادي نعاود ايسي فهاد الورقه. دونك لا قلنا غادي تكون من بي على 6 ل 5 بي على 6. دونك منين جبتهم راه جبتهم غير من هاد لي من هاد البلاصه هادي. دونك تيبان ليا في 1 كبر، هنا تيبان ليا في 2 وكندير لا بروجيكسيون. دونك قلنا غتكون في 1 دونك دي 1 باسونت كار كار في 1 كبر من في 2 كبر من في 3. دونك الا رجعت لا كورب شنو الا رجعت ليكواسيون شنو غنلقى؟ غنلقى ان في دي 1 ايغال ا 0، ورجع في ايغال ا في 1، وغنعوض الفوق غنحسب بحال دابا في دي 2 وغنحسب في دي 3. دونك في دي 2 شنو غتساوي ليا من هاد ليكواسيون؟ في دي 2 دونك في دي 2 غندوز على لوتر كوتي غتساوي ليا في 2 موان في اور في هي في 1. دونك هي في 2 موان في 1 هي لا طونسيون كومبوزي اي 2 1. في دي 3 شنو غتساوي من هادي؟ غتساوي ليا في 3 موان في هي في 3 موان في 1 هي لا طونسيون اي 3 1. فوالا دونك لا غنرجع عاوتاني غنكتب لانترفال 5 بي على 6 لي زانترفال اللي لقيت 9 بي على 6 ونعوض. دونك عندنا في 2 كبر من في 3 كبر من في 1 دونك دي 2 باسونت. غنعوض لي في لي زيكواسيون غنلقى في دي 2 ايغال 0 حيت باسونت، غنلقى في من لي زيكواسيون الفوق غنلقى في 2 ايغال في، وغنعاود نحسب في دي 1 وفي دي 3 نفس الطريقه. دونك في دي 1 من هادي غنلقى هي في 1 موان في هي في 1 موان في 2 هي لا طونسيون اي 1 2. فوالا دونك عاوتاني غادي نلقى غادي نحسب في دي 3 من هاد ليكواسيون في دي 3 غندوز هادو جوج لوتر كوتي، ولا في دي 3 ندوز على لوتر كوتي هي في 3 موان في. دونك في 3 موان في هي في 3 موان في 2 هي لا طونسيون اي 2 اي باردون اي 3 2.
D'accord? Donc, on range le dernier point. Le dernier point. Donc, c'est l'intervalle min 9 pi ala 6 l 13 pi ala 6. Koul chiffre le dessin. Donc, n'aoud nfakkarkom. Donc, had les points hadou min jibtoum. Kibel liya fhad blasa hadi. Donc, il a un nakhoud un. Donc, ici. Donc, fhad blasa hadou ketbal liya 21 kbar. Ou tani fhad blasa hadou ketbal liya V2 jase fouk min les deux courbes. Là aussi, V3, je fouk min hum. Donc, quand je vais projeter, je vais l'alternance, quand je vais qassemt ala 3, min ba3d ghan3aoud nqassem ala 6. Yani pi ala 6, 2 pi ala 6, 3 pi ala 6, 4 pi ala 6, ainsi de suite, 5 pi ala 6. Donc, hna qulna f l'alternance thalta ghatkoun V3 kbar min V1 kbar min V2. Donc, la diode D3 passante. Ou ghan3aoud f les équations li fatou. Donc, ghadi nlqa VD3 égale à 0. Radi lqa V3 égale à V. Ou radi lqa VD1 égale V1 moins V égale à V1 moins V3 égale à la tension I composée U3 2, U1 3. Ou VD2 radsawina hiye V. VD2 radsawi hiye V2 moins V. Donc radsawi ghir hna ghir tanawud hiye V2 moins V3 hiye la tension U 2, 3. Voilà, donc tout est fait maintenant. Donc, il va y avoir le dessin. Donc, le dessin, donc, il va changer la courbe, Hedi. Rajal a de la courbe. Voilà. Donc, il y a une pièce de la pièce. On dit la tension V1. Donc, on va faire V1. D'accord. Min la pièce de la pièce, on dit la tension V2. من 9 بي على 6 ل 13 بي على 6 عندي لا طونسيون في 3 و بيان سور هادشي غيبقى يتعاود و في غيا ميزور فوالا دونك الا بغيت لا بيريود شنو غناخذ غير شي بوين حيت هنايا كيتعاود غندير 5 بي على 6 ناقص بي على 6 دونك هي 4 بي على 6 دونك لا بيريود هي 4 بي على 6 la période كيفين كيتعاود دونك هي ديما البوان الاول ناقص البوان الثاني دونك قبل كنا كنبداو من البوان 0 دونك داكشي ملي كتنقصوا ليكستريميتي الثانيه ناقص 0 كتبان لكم 2 بي ولا بي هنايا غناخذ هاد لي دو بوين ناخذ 5 بي على 6 ناقص بي على 6 دونك لا بيريود هي 4 بي على 6 داكور دونك لا بحال دابا غادي نحاول نرسم باغ اكزومبل في دي 1 دونك في دي 1 غنرجعوا نشوفوا في دي 1 شحال كتساوي دونك في دي 1 من بي على 6 ل 5 بي على 6 في دي 1 كتساوي 0 دونك غنحاول نديفيني بشي لون اخر باغ اكزومبل غناخذ لو بلو دونك لا دونك هيا في دي 1 دونك هنايا قلنا 0 فوالا دونك من 5 بي على 6 ل 9 بي على 6 شحال لقينا في دي 1 لقيناها هي لا طونسيون اي 1 2 اي 1 2 سي لي طونسيون كومبوزي هما هادو الفوقانيين هما هاد الفوقانيين دونك لا ها هما باينين تحت ها هما باينين تحت دونك قلنا 5 بي على 6 5 بي على 6 9 بي على 6 سي لا طونسيون سي لا طونسيون اي 1 2 دونك غنقلب خاصني نرجع نرسم فهاد الانترفال 5 بي على 6 9 بي على 6 و سي لا طونسيون اي 1 2 دونك فين جات لا طونسيون اي 1 2 دونك فوالا ها هي دونك جات كوم سا وديما غنحاول نوقف في الانترفال يعني ماشي نمشي نكمل انا حديت 9 بي على 6 دونك خاصني نوقف هاد في الانترسيكسيون دونك الانترسيكسيون غادي نحاول نرسم ايسي بان كريون دونك ديما كنحاول ندير دونك غنحاول ندير رسمو نتوما هادو بالمسطره باش ما ديباسيوش يعني 9 بي على 6 عاوتاني في دي 1 شحال لقيناها كتساوي في لا ديرنيير في لا ديرنيير في دي 1 لقيناها اي 1 3 دونك منين من 9 بي على 6 ل 13 بي على 6 غنجي 13 بي على 6 هاهي 13 بي على 6 ندير دي بوانتي باش ما نخطاش دونك لقيناها كتساوي اي 1 3 دونك فين هي اي 1 3 هي هادي دونك غنمشي غنتراسيها حتى نوقف مع الخط تاع لانترسيكسيون
الانترسيكسيون مع هاد لا كورب اللي رسمت دونك انا ما رسمتش فوالا دونك كوم سا دونك مع الانترسيكسيون هنايا دونك هادي جيت رسمت حتى وقفت في الانترسيكسيون دونك هنا غنكمل حتى نوصل الانترسيكسيون عاوتاني غتولي لا ديود في دي 2 باسونت في دي باردون لا كورب تاع في دي 1 دونك هادي اللي بالزرق سي في دي 1 دونك باغ اكزومبل رسم لكم رسم بحال دابا في دي 2 في دي 2 دونك في دي 2 الا جينا هنايا في دي 2 من بي على 6 ل 5 بي على 6 في دي 2 كتساوي لا طونسيون U2 A أو لا كتساوي كتساوي موا U1 2 اللي بغيتو دونك فحال فحال دونك سي لا ميم شوز دونك من بي على 6 ل 5 بي على 6 دونك هنايا جو في تراسي هاد لي بوانتي باش ما نديباسيهمش داكور دونك قلنا من بي على 6 ل 5 بي على 6 شحال كتساوي عندنا لا طونسيون كتساوي U2 1 ولا موا U1 2 دونك وحده فيهم دونك ها هي U2 1 دونك غنمشي من هاد البوان تل 5 بي على 6 دونك 5 بي على 6 ها هي دونك هنايا ندير لي بوين فوالا دونك بي على 6 كتساوي دونك ها هي هي U2 1 ومن بعد كتولي في لا زون في لانترفال الثاني كتولي 0 حيت باسونت وفي الانترفال الاخر من 9 بي على 6 ل 13 بي على 6 لقيناها هي U2 3 نقلب على U2 3 في هذا الانترفال U2 3 هي هادي ها هي جايه من هنا فوالا هي U2 3 دونك عاوتاني من وراها لقيناها هي U2 1 دونك ها هي U2 1 دونك غتمشي حتى لهنايا عاد من بعد غترجع للزيرو دونك هادشي كيتعاود دونك لا هاد لا كورب هادي هادي اللي بالكحل سي في دي 2 دونك فوالا دونك هادي لا بارتي تاع الغودريسمون تريفازي دونك نتمنى تكون هاد لا بارتي نتمنى يكون هاد لا فيديو عاوناتكم شي شويه باش تقدروا تخدموا المونتاج دو غودريسمون تريفازي دونك نيزيتي با à partager le vidéo avec vos collègues et n'hésitez pas à me laisser des commentaires comme ça je puisse vous donner plus que ça dans les prochaines vidéos inchallah. Salam alaikum.